ائید ءِ سیمی روچ ءَ چہ چست ءُ ایر بوہگ ءَ ایں۔ اے درگت ءَ مارا تفصیلات دنت وش نیوز ءِ نمائندہ ہما رانی۔ جی ہما۔ جی، او جی بالکل، مزنیں عید ءِ مزنیں وشی او کراچی وشی موسم ءَ مہلوک جو استی سیر و تفریح ءِ نیمگا یا وتی سر کشتا۔ اگاں ما گپ جنیں مرچی عید ءِ سیمی روچی گڑا مردم سنت ابراہیمی ءِ جو سلسلہ استی برجا بوتا، یعنی اور انگا جو مردمانا کسائی نہ ملگئی، آ وتی جو براک ءَ وت کشگی ءَ ذبح کنگی ءَ چیا گران نہادی ءِ وجہ ءَ کسائیانی ریٹ بازی پمشکا وتی جو استی براک ءَ وت ذبح کنگی ءَ۔ اگاں ما گپ جنی سیر و تفریح چی کراچی ءِ نی موسم باز وشی گڑا عید ءِ سیمی روچ ءَ جو چکاں آ شتگا چڑیا گھرا اور جو مزنی نودربراں اور جو ورنا ہاں فیملیز ہاں آ شتگا ساحل سمندر ءَ باربیکیو پارٹیز وغیرہ کنگا۔ کہ مرچی عید ءِ سیمی روچے او اوار ءَ کراچی ءِ موسم بھی وشی کہ مردماں وتی قربانی سرجم کتگ اور سیر و تفریح نیمگا وتی سر کشتا۔ باز باز منتواراں۔